Pour l'Eid, on a invité les parents. Ils ont été avec les joueurs. Tredda ou Jmir. Mshina Sallina Sbah Msallah. C'était aussi une bonne expérience avec les joueurs. C'est aussi important parce que ça donne en même temps cette ambiance entre nous, mais on est tous des musulmans et c'est important que ça, c'est la première chose. Et après, on est des joueurs de foot. Alors, ils ont passé des bons moments avec la famille. Alhamdoulilah, parce qu'il y a la qualification. Après 1 heure, on a mangé ensemble. Klina Jmi'a Mbed, ça fait reparti en concentration, reparti pour le match, préparer le match contre le Congo. شفنا في كأس العالم بأن ديك العائلة مهمة عندنا احنا كمغاربة، وصراحة يعني بغيت نشكر الرئيس فوزي القجاع، ونشكر في نفس الوقت الجامعة اللي جابوا هذه العائلات، جابوا الوالدين ودايرين فندق، يعني تو لي شارج خلصوهم بالنسبة للوالدين، وهذا الشيء مهم وكيعطي واحد الدفعة زائدة يعني اللعابة. بالعكس انا ما كيبان ليش ضغط يعني زائد، بالعكس هي ايجابي، ضغط ايجابي وكيعاونهم، وفي نفس الوقت يعني عارفين بان الوالدين قراب وكيدعوا معاهم، وداك الشيء راه مهم بزاف. لم يأثرش عليهم، بالعكس انا كما قلت لك مسانده زائده، وشفناها حتى في كاس العالم. يعني احنا مغاربه عندنا واحد اون غيلاسيون سبيسيال مع الوالدين، هكا كبرنا، يعني من تشوف الوالده والوالد ديالك يدعوا معاك كتعطيك واحد الدفعه زائده، والحمد لله يعني نشكر لا فيدراسيون كيزون في سيت ايفور.